ملڪ منهنجي جا ماڻهو هاڻي ماٺ ڪري هت مرندا ڇا لاء؟ مارڻ پاپ توڙي ڌوپن ۾ وئي جرندا ڇا لاء؟ ملڪ منهنجي جا ماڻهو هاڻي ماٺ ڪري هت مرندا ڇا لاء؟ پيٽ جي ڪارڻ پاڻ پتوڙي ڌوپن ۾ وئي جرندا ڇا لاء؟ نارايڻي مير ڪري ته به وهي وڏيرو وات پٽي. ڪيو ڪلن جون ڪلها ڪلهن تي پوء به ويچاري نج ڇڏيو. ملڪ منهنجي جا مارو هاڻي ماٺ ڪري هت مرندا ڇا لاء؟ پيٽ جي ڪارڻ پاڻ پتوڙي ڌوپن ۾ وئي جرندا ڇا لاء؟ ملڪ منهنجي جا مارو هاڻي ماٺ ڪري هت مرندا ڇا لاء؟ پيٽ جي ڪارڻ پاڻ پتوڙي ڌوپن ۾ وئي جرندا ڇا لاء؟ ڏير جو ڪاڙهو ڪوسو پاڻي پوء به سياڻا ڏينهن ڪٽيا. سج مٿي جو صدقا ڏيندي گهايل هاڻي گهر پڄا، گهر پڄن سي گهوڙا، گهر پڄا سا گهوڙا ڙي گهر ۾ بابا لڳي باهه تي جو 12 ڄڻا چلهه تي چاڙهي ڦرندا ڇا لاء ملڪ منهنجي جا مارو هاڻي ماٺ ڪري هت مرندا ڇا لاء پيٽ جي ڪارڻ پاڻ پتوڙي ڌوپن ۾ وئي جرندا ڇا لاء. ڪمدار جي آدم خان قسم سان ڪونج وڃي ڪماند وڍيو. ڪمدار جي آدم خان قسم سان ڪونج وڃي ڪماند وڍيو. آدم سنڌ جي اياڻي اڏائي محل تي هوا ڪڍيو. گهر ۾ پنج ست ٻار بکيا پيا، منا ڪنهن منهن وٽيو. لعل اکين مان لڙڪ وڃي رت جا ڳاڙها ڳوڙها ري. رت جي ڪارڻ بگڙيون ٿيندا ننڍا وڏا پوڙها ڙي. ملڪ منهنجي جا مارو هاڻي ماٺ ڪري هت مرندا ڇا پيٽ ڪارڻ پاڻ توڙي ڌوپن ۾ وئي جرندا ڇا لاء. ملڪ منهنجي جا مارو هاڻي ماٺ ڪري هت مرندا ڇا لاء پيٽ جي ڪارڻ پاڻ پتوڙي ڌوپن ۾ وئي جرندا ڇا لاء. شڪريا.